کہ او خط دے اندر لکھیا ہویا اے ہا کہ ہک پیو اپݨی دھی کوں مخاطب کر کے کوئی ڳالھ آہدا پئے، میری دھی، توں میری لاݙلی ہے، میری پیاری ہے، جیڑھی شے تیں آکھی ہے، جیڑھی شے میکوں تیں حکم کیتے، تیں منہ چوں کڈھی ہے، اور ہر والدین اپݨی اولاد دی ہر خواہش کوں پورا کرݨ دی کوشش کریندن۔ میری دھی، میں تیری تمام ضروریات کوں پورا کیتے، تیری جیڑھی شے ضرورت سمجھی می، ضرورت دی شے کوں تیرے وقت کولوں پہلے پہنچائی می، اور توں جوان تھی ڳئی ہو، ہݨ توں شادی دے قابل تھی ڳئی، میں تیری شادی کرݨ واسطے رشتہ کیتی ٻیٹھا۔ تیرا ٻئی جاہ دے اتے، ٻئے گھر دے اندر ویندی پئی، اتھاں ماء دی شفقت نہ ہوسی ہا، اتھاں پیو دا پیار نہ ہوسی، اتھاں بھراویں والا تعلق کوئی نہ کریسی۔ او تیرے واسطے نواں گھر ہے، ایویں سمجھو تیری نویں زندگی شروع تھیندی پئی ہے۔ تیں اتھاں ونڄ کے ݙیکھݨے پہلے خاوند دا مزاج کیجھا ہے، خاوند دا کیجھا مزاج ہے، خاوند کیلے اٹھدے، خاوند کوں کیڑھی ڳالھ چنڳی لڳدی ہے، خاوند دا مزاج کیا ہے، او کیہ شے پسند کریندے، او کیڑھی شے کوں لائک کریندے۔ اے تیں ونڄ کے پرکھݨے پہلے۔ تیں اپݨی من مانی نہیں کرݨی۔ اتھاں تیݙے لاݙ نخرے کوئی اٹھاوݨ والا برداشت نہ کریسی۔ اے پیو سمجھیندا پئے دھی کوں، اپݨے سوہرے کوں ݙیکھیں، اپݨی سس کوں ݙیکھیں، گھر دے جتنے افراد ہن انہیں دے مزاج کوں ݙیکھیں۔ کیوں؟ او انہیں دا گھر ہے، تیرے واسطے نواں گھر ہے، تیں انہیں دے مزاج کوں ݙیکھ کے چلݨے، تیں اپݨی من مانی نہیں کرݨی۔ انہیں دے مزاج کوں پرکھ کے، ݙیکھ کے اگر چلی، ایہا پورا گھر تیرا غلام بݨیا کھڑا ہوسی۔ تاں تیرا گھر جنت بݨ ویسی، تیرا گھر سکون اور امن دا گہوارہ بݨ ویسی۔